صحبت پور ءِ نواحی علاقہ گوٹھ مہر علی شاہ نزد صحبت پور ءَ آؤخیں ہور اور سیلاپ ءَ تباہی مچائینتہ۔ 3 ماہ ءَ آف جکگ ءِ باوجود اے ٹیم ءَ اے لوغ رہگ ءِ قابل نیاں۔ مرشی تائیں ایشانی مال چک کل روڈ ءِ چھکا در پہ دراں۔ اے بزگرانی فصل بھی سیلاپ ءَ تباہ کداں اور مزید بھی ایشانی ڈگار ءِ چکا 2 فٹ ءَ تو 3 فٹ تک آف اوشتادی۔ مزید اے گوٹھ واراں گوشتی ہے شے اگر ما روڈ ءَ لہدی ءَ بیاں وتی لوغانی اندر ءَ نندوں تو لوغاں رہگ ءِ جڑو قابل نیاں، کل کفگ ءَ تیاراں۔ ایشانی گوشتیں کہ مرشی اندر نہ ڈی سی ءَ نہ اے سی ءَ کوئی کسا بھی مئے پجیا کوئی بھی تعاون نہ کھدی ہے۔ اے مزید پھول کنوں اے گوٹھ واراں زبانی توارا اے چھیا گوشگاں۔ بیگ ءَ نے آفار کہ آختہ 4 مہینہ درمیانا ڈی سی ءَ گورما کوئی بھی تعاون نہ کھدہ، نئے مارے ٹینٹے دادے، نئے راسنے دادے، مئے لوغانا آف دائینا دے سائیڈان اوشتادی ایں، تقریباً 2-4 فٹ آف اوشتادی ایں، کوئی بھی تعاون گورما نہ کھدہ ڈی سی ءَ۔ تائیں بھی آف ایں۔ کوئی انتظامیہ ادا لڑدو نہ آختا کہ ادا چھے استیں، چھے نہیں۔ اے چک چوریا گندے کل در پہ در بدی روڈیں چکا۔ اندا کوئی پھول کھنا وارو بھی کسار کس نہیں۔ نه ڪوئي اسان کان پڇا ڪرڻ آيو آهي، نه ڪوئي حال احوال ڪرڻ آيو آهي. پنجون ڇهون مهينو اسان هتي ويٺا آهيون، روڊ جي مٿو ڪوئي پڇا ڪري ٿو، نه فنڊ ڏي ٿو، نه ڪوئي ڳالهائي ٿو، نه ٻولائي ٿو. ائين اچن ته ڊي سي هلي ٿو وڃي، ڪوئي نه ڊي سي فنڊ ڏي ٿو، نه ٻيو ڪوئي فنڊ ڏي ٿو. پنجون ڇهون مهينو گهر اسان جا ڪريل در پہ در ٿيا وتا آهيون اسان. اے گوٹھ واراں گوشتی ہے شے کہ مئے چک چوری کل روڈ چھکا اے مال مویشی کل در پہ دراں اور ڈی سی اور اے سی ءَ مرشی تک مئے پجیا کوئی بھی تعاون نہ کھدی ہیں۔ اے مزید ایشانی گوشتی ہے شے کہ مئے وزیر اعلیٰ، وزیر اعظم اش ہے اپیل ایں اے مئے پجیا تعاون کھاں۔ محمد حسن، وش نیوز، صحبت پور۔